Jiruu tana firraa jijjiiraa jechuumaaf namni biyya irraa bahe. Akkasumaan isa akkuma isin kaan hiriireen teessan Ameerikaa isin geessitee kaan Oostiraaliyaa kaan biyya isin facaafteetti jarri kunis firraa jijjiirra jedhee kaan bahaara Soomaaleetiin Jibuutiidhaan basaasoon deemanii biyya Suudaan dhufan jechuudha. Namni rahaa godhuudhaaf biyya irraa bahe hin jiru namu jiruu ifii firraa jijjiirumaaf bahe. Haa kun akkanatti mana hidhaa keessatti dubartiinis rakkachaa jirtu. Haa dhiiraatis rakkachaa waan uffatuun qabu waan nyaatuun qabu waan irra ciisu kanaan kun akkanan rakkachaa jiru nuti as garagallee dubartii viidiyoo qullaa qaabnee feesbuuk irra galakna yaa subhaanallah. As garagalleetti siyaasaa jecha wal arrabsina. As garagalleetti waan hin taaneef waltuune jechuun dhiiroo maaliif rakkoon obboleeyyan keessanii kun isin dhageemuu dhabde gargaarii bira dhaabbadhu namni si ijee hin jiru achi waan bira waan achi deebitee. Silaa ati naafi ati feesbuuk irratti yaa olluus mootummaan nu beeytee dubbiin teenya waan mootummaa biraan dheeytu garuu wanni nuti godhuu dandeenyu takkittiin rabbii olteetti iyyuu ni dandeenya jechuudha. Wanni nuti takkittiin dandeenyu rabbii oltee kanatti obboleeyyan keenya sanii iyyinee itti himuu ni dandeenya. Rabbi kadhachuu fi du'aayi godhuuf ni dandeenya jechuudha. Maaliif waan kana wal nyaachuu dhiifnee tokko taanee uummata kanaaf du'aa hin goone? Dhiiroo rakkoon isaanii tummaa isin mul'achuu dhabde. An keessan jiru firri qiyya keessan jiru jechuudha. Dubbiin tun hedduu sammuu nama dhibdi yaa obboleeyyan keenya. Uummata kana haala isaan irra jiranis numa agartan. Keessaafuu warri suudii keessa jirtan ni beektan akka isaan itti jiran. Kana isin jirrees akka feesbuuk irratti gartee suuraa gad lakkifamu wallaahi haala isaanii numa agartan. Waan balaataa nama mana hidhaa namni seenee warri gartee suudii keessa jiru kan mana hidhaa seenee hin jirre ni jira jee yaadu ni beeyta mana hidhaa seentanii wanni afatan akka hin jirre wanni uffatan akka hin jirre akka qabbana keessaafuu yeroo qabbanaa tana keessa namni akka itti jiraatu numa beeytan akka mana sagaraa hoggaa seene namni akkaataa gartee ittiin waan isa mudatus ni beeytan maaliif waluma nyaachuu kana dhiifnee feesbuuka kanarratti. Dhiiroo maa obboleeyyan keenya kanaaf khayrii hin taane maa du'aa hin gooneef rabbiillee namticha biyya tanaatis laaffisee fi ka biyya teenyaa sanis garaa dhahee fi laaffisee fi uummata kana nagaa rabbiin biyyatti akka isaan deebisee riskii itti kannu warra amata hidhaa jiruu jira qabaatii torba hidhaa jiruu jira warraan an beeku qabaatii jaha torba hidhaa jiruu jira si galtee mee maaliif uummata kana nama muslimaa tokko bira dhaabbachuun. Rakkoo isaanirratti irra jirtu raayikuun bu'aa isiin qabdumee gammachuu obboleessarratti naquun tun waan rabbiin jaalatu idha ixtaajuu oggaa isaan sitti haajaman lilmusaada namni guyyaa gargaarsa sitti haajame bira dhaabbachuun waan rabbiin subhaana wataalaa kana sirraa ittiin gammadu watakfiika wallaahi yoo waa sii godhu baataniis wanni siif ga'u watakfiika dacwa saadiqa. Du'aayii namni sun booyee sii godhu sii ga'a. Namni rakkate kan hoggaa bira dhaabbatte du'aayii inni sii godhu santu sii ga'a. Min shakhsin muhtaaj namticha haajaa qabu. Yaa Allah dandeessee rabbi si kennee qawaan uffatu hin qabne uffata itti gootee qawaan irra rafuu hin qabne itti gootee yaa Allah kan hin qabne yoo du'aayii gooteef rabbiin si gammachiisaa atuma kanaawo. Wakamaa fi hadiis. حديث خيسة رسول وديسي صلى الله عليه وسلم كجان وخير الناس تعالى النما فينت النما أنفأهم للناس نما نما الرب سنجن بكتنا نما قسم ما نما قود جن نما سياسة جل في قن جن نما دبرتي فيديو خاسي قل لك سنجن نما بقرتي إر تعالى النما نما نما فيدو جي رسول صلى الله عليه وسلم قرى فيسبوكاتي نيس Sigalde qarma hundaanu irra fiintee nama fayyadu je rasuulli sallallahu alayhi wasallam nama fayyadu jechu mee nama fayyadu jirraa nuti hangam takka wal fayyadu jirraa haalaallu irra fiintee nama fayyadu ja garii nama si qofalchiisa dubbintun warra mana hidhaa keessa jiru san itti gammaddee qofaltaame kama tadiinu tudaan numa seentaatiis bakka isaan seenan san kanarra gartee jara hidhaa seenee harakkachaa jiru sanitti qofaltu. Atiis wallaahi bakka isaan seenan san seenuun keenya oolu ni haftiin seehin wallaahi waraqaa qabaattus dhumtee rabbi si naquuta si galtee akkuma isaan rakkatan mana hidhaa seenna rakkatan sanin rakkachuun keenya oolu si galtee irra caalaan nama gargaaru jira rasuulli sallallahu alayhi wa sallam nama du'aayii namaa godhu
yoo qabaate qabeenyaan nama bira dhaabbata. Qabeenya yoo hin qabaanne du'aa namaa godhatu. Indama tusaayidu insaan oggaa ilma namaa tokkoof deeggarsa gootu alaa qadaa'i haajatii haajaa isaa san rakkoo oggaa isarraa hiitu waan rabbiin si dandeessiseen fa innahu yashuuru bil ukhuwwa obbolummaatutti dhageamaa jan wal mahabba jaalalaatutti dhageama nama rakkate oggaa bira dhaabbattu obboleysa taa ta'uudha ifarka lakkaa namni kun anaatun beeyne malee obboleysa qiyyaja gammachuu takkaatutti dhageama jaalalaatutti dhageama fiimaa beeynakum jidduu teeysani jaalalaatu dhuunfaa jan waqad qaala sallallaahu aleihi wasallam ergamaan rabbii kijaan walladii nafsii biyadi wallaahi jan rabbii lubbuun tiyya harka isaa jirtuun ka hadhe rasuulaaja sallallaahu aleihi wasallam rabbii saniin ka hadhe laa yu'minu hin amanu jan ahadukum tokkoon keeysan hattaa yuxibba liakhiihi hamma obboleysaan jaalatutti maa yuxibbu linafsih waan ifiin fedhu waan ifiin jaalatu hamma obboleysaan jaalatutti tokkoon keeysan imaana guutuu hidhamanni je rasuulli sallallahu aleihi wasallam mee dubbintu sii galtee hammam takkasitti gadhageamteeti obboleeyyan kee kanaaf du'aa'i godhaa jirta qawaan nyaatu hin qabne qawaan uffatu hin qabne qamanaydaa keeysan rakkachaa jiru qabiyya keeysan rakkachaa jiru hedduu biyyoota keenya keeysattiis ollaan ollaa kan quban qabne jira siigaltee hayyataamaa quban qabne yaa allah yaa rabbi nu gargaare siigaltee waan lubbuu teetiin feetu obboleeysaan fedhe manaydaa san keeysatti hidhamtee achitti qabbana san keeysatti rakkattee dhukkubsachuu ni feetaa hin feetu obboleeysi keetis akkasumaa hin fedhu baasuu hin dandeeysuumi du'aa'i godhiif illaanu kasaaraan qabdu du'aa'i oggaa obboleeysaa gootaatis malaayikaan walaka bimisli siin jetti malaayikaa sii du'aa'i gootuu jira obboleeysa qiyya qabbaleetiti ya kasaaraan qabdu harka wal qabi sujuuda kee keeysatti obboleeyyan keetii du'aa'i godhi qabaattu bira dhaabbadhu dhabdu du'aa'i godhiif siigaltee طيب لا يؤمن احدكم اكما جبن تكون كيسن امن حنك غرتي ايمان غوتو هنتو حما ولبوسات انفرو وبليسان جالت تيجن سعادة لا تضاهيها سعادة رق غمچون غمچون كيسي دا هنجر عندما تكون الصبر في سعادة الاخرين اوغا غمچون ما غمچيفتي اوغا نمني سرا غمدي غمچون كا غمچو سنين منجرتو جان يا الله namni gwaas irraa gammade oggaa if dhiiftee namaaf jecha dhaabbatte obboleeyyan keetii jecha dhaabbatte eessa jira namoo mana owwaa keessa galteeti yooniifi qabbana jette dafaa waan sii owwisu shidattee bigindilibsii meeqaf irratti owwiftee firaasha bareedaa rarraftee rahaa godhu jirta rahaa teetan obboleeyyan keessaniif imimmaan buuftee oggaa du'aa'ii goote oggaa bira dhaabbatte gammachuu oggaa obboleeyyan keetiif ganniineeti wanni akkasiitu gaariidhaanuma jirtu jaan أدوى عندما تكون السبب في سعادة الآخرين أغاني في سببا تاتي سبب خيتين نمني برا أغا قمدو قمدو السعادة أتي قمدو الرافين تيرر كتجن يروسا وقمة الفرح سعادة ملكي نمغرتي قمدو قبو فرحا قمدو تاكو ميسين تاتي معنا والدبا السعادة جتو سعيد جتو نمك قلبي خيسان قمدو جتو qalbii keeysaan gammachuu kan qabu jechuudha. Kagisee hunda gammadu, kagisee hunda bo'aaru sani jechuudha. Masdaru ifii gammaddeeti namaafillee gammachuu taata obboleessa qiyya obboleettiitiyya. Duwa rasuulli sallallahu alayhi wa sallam tayyib ala jiru minallaah suwaaba rabbiirraa harkatta nama hidhaa jiru sanirraan eeggatin nama waan nyaatu hin qabnerraan eeggatin nama waan uffatu hin qabnerraan eeggatin nama ajirii kee rabbiirraa eeggadhu kasi qunnamsiisu. خسي بير رابطو الدنيا في آخرتي إساء جان قال صلى الله عليه وسلم إرقم ربي أكي جان يا الله مال جان ديرو رسولك جي صلى الله عليه وسلم الله أكبر رسولي مال جي إن من الأعمال دلقار إن من أحب الأعمال الرجال تمتون دلقار جان إلى الله دلقان قرى ربي تهدو الرجال تمتون isiin suni je rasuulaaja sallallahu alayhi wasallam mee gurra keeysan guuri keeysaa fuudha dalagaan gara rabbiitti hedduu jaalatamtuudha ta rabbi bira fudhatama qabdu ta rabbiin hedduu qeebalu ta rabbiin jaalatu dalagaan sun maali jennaan idkhaalu suruuri gammachuu see ol naquudha eenyu irratti
على قلب المؤمن قلبي مؤمنا رقم تشول نكو دلغا نكا دلغا سن ربي قم تشيف تنجرجان اي يفر وان يفرج عنه غما اسا تشينكين رار تجر الراديم سسودا او يقضي انه دينا يوخان ملكي انما رجر ترا خفلو داجن يوخا غرتي نملكي انما رجر ترا خفلو يوخا خلق انما رجر ترا خفلو داجن طيب يوخاو غرتي خلق انما رجر ترا خفلو دا او يطعم من الجوعين يوخا خبيرتي تجرتو بيلوانيا تشودا اجل دلغاتن هدو ربي جالت هدو ربي برفضه تما قبديتو والسؤال امام مالك نغافتمي ربي راه جالت اي الاعمال تحب دلغات راتاتي دلغو جالت تم جنان فقال ادخال السرور على المسلمين نما مسلما رغمچو النقور وني خرق يجالتم تورا هنجرت ججچو يا الله نما مسلما تقر غمچو النقور وني خرق يجالتم هنجرجي وانا نذرت نفسي لبوتي يقدان غدي جرج لبوتي يرتي امام مالك جابر لبوتي يرقدا غدي تنجراج مال قدا غدي ديرو افرج كربات المسلمين وانين دندهن ركو مسلما هي قرتي قد افرق قد تنجر جيبو يا الله ابو يا نما فيسبوك رانا ما عرب ساولت ميركو نما تنهيخو فانقم تكتتا في قد اجرت سياسافو متانو ورير ستاني واي سياساتيفو يو تقو ونيتو كمتانو تويتاني حانقم تكنا مركة دو بچاجرا مي ورس لا تيف تلفزونا ماري تيفي قبدني وانا قبدن خانقرتي بيجين بيكم تو خواهون دينو وبليين كيساني فانقم تكركة چاجرتن دوبين تون دوبي يقدر نما مسلماتي فانكم تكركتن ما لك غورة شود أفتوك فنامو غرغار سني غورة والله وركب يا ربا ديرا في دوبرتينيس قانس رئي دلغي دوبرتيني سانا ريتي غرغار سشيكني في وان غرتي إسلام جان وان سياسة جان وركا جرخنا نما غرغارو انجرو غافت نا ورسو دي غيس جرو في غالة جروس ورسو دي غيس جرو رغارا دوغونغورا شمرن فاخاسني كولا وريغلكسوس هاجراتو مالي وريغرغاسا وغاجان درديمو والله نملك سانينجو خنوان ورسلا تي في كابوغرتي تي في ارانترو اوماتي كابوندينو جلر رايغلي اينيو كايسان بيرا باتاتور نيبي غانيسانوندينو دوبرتين غرغاسا وغاجان غاري غايستي ذهب في الرابافتي غورغورتيتي ارغاتورتي أمانتما سنتو أريد أمي إدا قيس الرقا تشاجرا غابة درا قرشي قبانين غرغاراتما تراني بر إيه ورما كانات يجتو يا الله فقط أقا غرغار سنما قوت ونس الرابر باجس أخلص النية نياتي كل ليس غرغاري نما ستاتيك مثوبة من عند الله تعالى والله يو نيات الفتي مسكين غرغارت دبا غرغارت بيلوانيا كفت قلقين الرجل ترى خفلت فرخي برا دابت خان لمي تبرا دابت لمي افدوانا لمي هند برا دابت والله عجري رب الراركت نفولنا ما بربادو يوبات يو قرتي دعائي جتش ها دعائي ساني دعائي ناقود وخاسانا ارقا جتش بات ربي جتش وان دلي دو دلي والله رب الرا عجري ناركت جتش رب الرا عجري ناركت جتش ويرواني وديفما أن ابن عباس رضي الله عنه عبد الله بن عباس إساف عباس رئيس رب عجالته إسرى وديفما كان نتي معتكفا في المسجد النبوي اعتكاف مسجد رمضان غيس مسجد غيس اعتكاف قريتا فجاء رجل يستعين بي الحاجة أبو غرغار سامفدا نمنا غرغارون فدا حاجات كان كبا جين أراتي حاجانا ما يو خانق ابات ملسي يو جندي منمني يا الله سبو ديرو عم زمان ما كم كاي زير نمني غارين الرغدا نما ارى يو قرشي تخن تملسي فين سوسو قرشي يو تخن تملي قرشي يو تخن تملي انقبو يو جتين بلبو سسين سوسو مي عبد الله بن عباس كنلال يا الله اسا مزيد قيس تاوجرو قربان تو كتلو فيتي ابو هاجان قباجين نموتو كو خمخينا قبوغا سيوا مخينا سنكفلون انقمني ابو كان بكتك نغيس غايتين ابو يو قفلت ملس انغيس جا او بريسون قبوتي بودان سيغن بلابوس سيغلتي رفيتي حاجات كان قبجين حاجان قبا جنان خي وجديم
مزيدة تيسو ما تاوجر إيسي اعتكافة سن إيسي فقالوا له كيف تخرج اعتكافة تاوجرتا عبادة قدو جرتا قرآن قراتا نسالاتا ذكر قوتا استغفار جرتا خناهم دليفتي مزيد الرقم باتا جانبو وان دلقا خناهم دليفتي مزيد الرقم ديمتا جاني قافت تليه سنجتو خندو وفقال لا نخرج في حاجة أخي أبلي سغيتك وحاجة ساقوتوف ديك قرس إساف توف إسا قرقار وراف بهوتو من اعتكف في المسجد الرسول صلى الله عليه وسلم شهرا كاملا اعتكاف مسجد نبي صلى الله عليه وسلم باتي قوتو خيستها ورا نارج على جيبو يا الله مسجد رسول خيس باتي قوتو تاي قرآن قري رمضان قوتو ذكري قري استغفار قري رب الديان دي لا خانهون ددل قرر ركتا تكو هركسا قبي حاجاسا سنباسو في رناج على جيب ميوان كان نتي نجرة اتدلقو جرة وان براتي مي فيسبوك خينيا جلا شير قول وراف نما صاحب خينيا خانوت ليات وان ساقو فشير قونا نموت وارا صاحب صاحب ديما نمو فريندي فريندي حنقا والدو دبس خرق إيساتي نكوالي ليات ساني ولي شير قولن يا سبحان الله أماني كان والغرقارات أرانا غرقارات تيجي تاتي متى غيتي فيسبوك الرد سي غرقار أماني خون لم ماتيت خاسي غرغارا توري يرو اتركت ابلو ني ركت ينو غرغارا جان امن كو قرشي كبو باسي غرغار سغور بيي فدي هاجيراتو لمي تيني تون ارجوم ما قبتي دي غر سنما ني ركت دي نما جو امي ماني سابو سغران والله واني في نياتو في وان جو ليس نياتو فوداني كباسن تو غانا من خو ركتي اتيو مال فيرندا بني مين ما نجاب دني يا استاذو تيا شيكن جرخون ورئيسين برا دابا جاتو ريبر بر ور جولين تون نبي ايتن بي عربا خان غيستي غري ور قب دنفان كيسافو ور غري واساب امتو مخان الروا غورا چان جرتاني يا الله ما كان غرات جباتن اي خان امني قمبر ابو وان برا اللي دبدن دواء اللي قول اف جتو كم دبدن ابو امتو خان برا دابا دا امتو ركتا جرو ركتا بي يوندتو جتو طيب فارجو يا أبلي سخية يا أبلي تتية ونين ندو خجيرو أن تحرس عليها بلولي نمغر قارو راف ما لك قفنجين الدنيا ما لك جابر يا سبحان الله أبو حركان ديم جا حركان ديمي ميلان ديم تمو حركان ديم تا جابر يو حركان ديم تنمو سبرا رابط يو اتي كرشي كبات حاسوني خيت اللين اقار خجيب اللي يو حاسوي تي اقا جت جان مسكينة تانان إيالي قلت دبين تيفودة تمت إيرو مالي فقنا نما واقع وقف دبين ساني ديمتي دبين ساني ديمت خوني تهون كبو جاتو بريسغي يو بليتي ديا مالك قف اللالين الدنيا ندومت نما لالي أبليس ركتا برد عبدو أبليتي ركتا برد عبدو خان كليني سا هندلين جرا خان بورو أتيس عرف يسي قبدي بورو سيدو كبسة شمال بورو لمي تيتان التما هاجمت نمني نمام ملين جرات لمين لمين ألت نجرات لجي خجبار نمام ملين جرات لمي تي ملي لمي تيتي تيو بونتي لمي برات سيگر قالتو جرا عنين هاجة منجين قوينيا تيار رقبدوس ندوما فيانا تي قبدوس ركوبا بودان رفا لمي تيتي فتولي برات آبادو غوستي يا متنجين إلا وجين دل النجين إلا نمنخون إيغا خيتي أرمو خانيس خان ديبي خرخان الإسلام أمنتي وجيك أبدا ديغا أرمو ما لمو سبو ما وجيك أبدا ديبتي أمنتي وجيك أبدا أبلي سخي أبلي سخي غرغاري برد أبدو بلو لكي سيهم داو ما لك كفر لالين وحتى إن لم يكن صاحب الحاجة مقدرا يوغا لمت مقدرا يوغرتي نمني أتي غرغار سغوتو في الليل وانا أتي غوتو في كنغم بينته وان سن اللالين ياتي برمرا بدو نامي غارين خوانة التخني تخنا غوغوم بعد التخني تجرا فكا تجرا يو اتي نياتشفتي كون غوغوان كبچوم بيو جانا ومنيا تشي سومالي بر ور ركراتي جرا يا سبحان الله غرغار سو غاجا يو اتي بافتي خنتي بو خنين بر غبدا وا ومان بي خنيجا نما كناتي جرا نامني اتي تولتي اولتي همتو ستي ديادو جرو خكسيو سي مودتلي
سموتي غيسا نكيني يا برغوتي ايه تيوان دلي دربي ايه جلد نما حاجة سابرا لابدو قافات اتهاجة متسبرا لابدو باتوس اتوان سر ربي ايه جخن اقوم دروب افتو فولا سام بربادين لك ايبرونا اخن ننجين الا لك انك نيبر ديگر سقوت ربي ايه جدلقي يا نمني قرين قرقار ساتي قوتوف اتي اكي جنبر دبتانيت اكي جن احذر إفر إيجان مال من أحسنت إليه قيسافونا ما تولدت أولت حمتو يسافر إيجان مالف إن الكريم إذا أكرمته ملكته يعني نما أرجع يو خبج حركة سيرما سي خبج سجل ديما نبي يخجج وانا تخبج إن اللئيم مو قدقلون نما يو أتخبج قنقرتي صدر كاسر رقباتي قبل اتفاقاتي تمرد عليك سمرت يزقرق لجج سقرق عكسي نمني قسلمان كنقبة تقول لئيما اجرا خاناتي قوتو فيس سمنات دي بقى دي يمو سمحمت بقى دي يمو سمت قيسو فر بقى دي يمو همتو مسيحات عتي مو برار أبتو جرتا بريا سبحان الله قد قلو نماتي قل لئيما جانا رمنا مكنا قد قلو ججو نما همان بين أمو أرجان نما معروف نما هو الله كما قال صلى الله عليه وسلم من لم يشكر الناس نمنا ما قالت انقلتني ربي في اللي قالت انقلتني بيخو جان دوا نمني اتركو سابرا ابتخون قد قالوا نما اللي يوتي نما خيريتين بين اللي يوتي اتي همان راني قتني ربي راي قلو جتو ايه سلا أرجان نمني هايون نمني وابيخو سلاهوني بيخا خانة تيجار قال تيجار قالوا يو سته هنا عارين خان إني قد دكانه قلب أنا نما خان قال قارو تنجرا إني قارو هم تنا يادا أنا خير يادا في خجت تنجرو نما كزيس وسيات كسن بيرخوت وان دلي دربي يتشا دلقي أخلص هذه المساعدة لله قال قار سبوت ربي يتشا خان أما نما تقول تقول أواني نهجمي البشر نيرك نيرك تاف أما سنترا نا ارغي سمانجا اتي سمرا غورت غرو غافا اتي هاجمتي سبيران دابت لا ايما جرجتو ركو سا غرتي بيرا دابت ربي يچ بيرا دابت فولنا ما غنا يو بربادي خسارا ربي يچ دلگيا فيرا كانا جرابر فيرا رايس فيرا رايس فيرا كانا جرا ربي سانا غجل فيرا اتي مالك خنمت تغورو جبتو خن ابارني سما يا سبحان الله بر فيرا كانا جرا أتمالك تخنتها إنسان سما بارا دعائي سيقولوا لي سأبار سراركت فرر راخا كنا جرابر أغاني فياتي يو أرق أرشي تخنتها ما يرواتين قبل سيقافتني أرنك بويتين تخلي إساسا نيادة أرى أبار سخي غفورا ربي كان إساها أقول ربي مالي إساها أقول ورق كنا جرا فرر راه اللي جتو أتي تولمت تولي وان دليدو فراس ربي يتش متنفر ربي يتش غرغاري وذفر بالأجر العظيم مين ده قد در ربي الرأي مرك أركده سن أركده شوف تتافي قد سني كان أبو بكر الصديق رضي الله عنه أبو بكر الصديق النته ربي الرأي جالته يحلب للحي أغنامهم أمتا قندته كونا كانت تنانا وقالت مدينة قد ورقوا بدو تنقو جرا أمتا سني في رئيس آني الماتوري فلما استخلف قالت جارية منهم الآن لا يحلبها أما قا أنقو قبا بولچا قبا بيي بولچا ري ادور علم امن علم وجت جيون تك فقال ابو بكر كجي بلا واني لا ارجو انيجي اكما رئيس اندور علم في ترتين الراس علم لا يغيرني ما دخلت فيه انكون الرقم انجيرتو جيبون انما انكون جيرتو متي نما قبي انجيرو متي اني وان خيري دور فول ربي تفدلغوني اندلغاجي دغيسي ابو يا نما رغا دور مخينان قبد نما غرغرت مالك قبد دور وادك شو قبدا نما غرغرت اروا مال ويار كنان بخيل ما نتلف تلغيس امني كن تور دور ان غون ساني نما مسكين بر دابچو سان اندوركتو نما تفتن غرتي ات مسج نما تور لارت تفتتي دغي فتي نما انديفت وان برادي سي تكشو مصدر كانت يول فودمت سيغلتي هيا وكان عمر بن الخطاب رضي الله عنه عمر بن خطاب نتي رب الرجال تو يتعهد بعض الارامل غري غرتي ارملادا تنجارس رادوي دبرتي غرتي ارملا جامتي
تيارس رادو يجتو إسي في غاية تاما إسي جارسن كمن يجتو فيسكي لهن الماء بالليل بشان إيل الراورابي في داف هلكن يا الله أبو أمني أجايب يا أبو هلكن إيل الرابشا ورابي في داف منت في ديفي يا الله طلع ورآه طلعان هلكن يركب الليل طلعان كون إساقر تيدخل بيت امراتهم دوبرتي تكا من دوبرتي إساسين واركبو بشان فوري وقال أرك طلحان كن جلسين فدخل إليها طلحة نهارا دبل قيات تروفي من أمر هل كان سينو أرك ملكيته قدتيتي قيات تروفي سيني بو طلحان كن فإذا عجوز عمياء دبرتي تكام من سنكي سجير بلا إيان أقرت مقاعدة ديمون دنديس ميلان كم يعني مقاعدة وقاجن أصوم ميلك أبونا ما ديمون دندين ينما ميلي لها مشاهدة قنجرو يوخا دلماناتو وانفدناتو دلتي ديمون دندين تأيان أقرر تنتو رارك فاسعلها نقابت ما يسنو هذا الرجل قربان كنو قاية سنبردو في مال قد آجين ومر بر بيه بلچا بر نافسي مت أرى نافتني بو نامي قنا مو هقبو توكو بو نابر غرو ومر بيه بلچو تري سنتو دلتي تنمان الرات رأيه هوچو رادكي بشا ورابي في نياتو قدي في واهم تو قدي في براديم خانه رو فی گفته مال دلگاجیم قربان کنم گار رو فی مال دلگاجیم گویا گفته قالت هذا له منذ كذا وكذا دور را رو فیتی یارو ایر تو دن خدمت مجرتیم بو یتعهدونی یاتینی بی ما یسلهنی وان گرته و یخرج عدا وانی نم فنچانی گرته و دانی ونی نر را در بیتی نر را گفوده اتی را هر تیجلا او آب با خیجلا او با ونی کسی هم دت تگدیم بافتو خونني دلتي سنجلا فوديتي وان سنرا فودي مانا اسي سنترغيفي ها قل قل ليسيفي هوچو ديكوف ديكي نياتو غدو غدي واهون تو غدي في برادي موتر عمر يا الله سيغلت بلاي سغيه اتي فيسبوك رباتي بر لمي تي تكاف دي غير سغدو دي ديمي امني كانت تتري هوچو راديكاني نما غرغار سفر بيرا دابتني سغرا ان بكني سغرا تي باس را قل قل ليسني ابو رب الرجال عمر بن الخطاب أكنا توري دوا فقال كيجي طلحان كن سكيلت كأم مقاتيس يا رب دويا طلحة أسرات عمر جين تتوى عمر جين أكا خانت يوسي بي يبول تغادة ليدو تاتي نمسي بودا چنك تجين أكا متى جيران جين بونو تي أكنا توري يجت أماني سيغلت أماني كنا توري طيب عمر أيقول طيب سكلتك أمك يا طلحة جي جين أبو يخرج فقال طلحة سكلتك أمك جي إفين جابر بو هاتي سيار أبدو إفين جين لبوساتين جي طلحان كون هاتي سيار أبدو فان عمر جل ديمتيتي وان عمر دل أبو خان جل ديمتي وجتا يقول أحد الشباب جي لبوساتنا ديم وانا كنا جل دلقيني جين جتو يقول أحد الشباب كي جي درق جيزيتو كو يعلم ربي الذي يشهد علي ربين كي يغان أركو رغان رتبها له نبي يغاجي على أني أحسن أحس بالسعادة غامرة قمتشو قرتي دانقان قمنين كبا سنكيسان جراجي أكمي جنان عندما أساعد أحدا وقان نمتكو قرقاري دان قمتشو دانقان قمنين أركتا سنتونا لقيها ما أجي درقى قيسي وهو يدري أو لا يدري نمنين انقر قارو بيخي بيخو دبي لا يهم آني قارو قمتشونا داقيا ماجي ولكن أفضل أنه لا يدري إلا نمني تقر قارو تسن ديك قرسقوتو في يوم بيخنفا هدو للرقارة الرجعالان هدو قاري لايا طيب أرى السعادة غامرة على وجهي قمتشو قام فولاق يرد تياركي بن محمد صادر رحمه الله كنجي يعني قمتشو نماسا أنيس قمتشو تنت لك يا ماجي أكم الجنان محمد بن سعد يكون كي رحمه الله جعفر بن محمد بن سعد كي تكيجي لقضاء حاجة امرئ مؤمن نما مؤمناتك هاجاسا وقان قوتيف وان النت هاجة وقان قريف سنتويا أحب إلى الله قال ربي تجالة مار من 20 حجة كل حجة ينفق فيها صاحبها 100,000 حجي قرتي 20 حجي ديدم قدورة حجي قرتي سنة ديدم ليتي قوتورة ها تن حجي سن كيسة صاحبني نمني حجي قدو سن 100,000 كما ربتك منافقاسا قريفة تسنر
نعمتكو غرغارو ترج على خرى ربيت سيقلتي خنا ترج على أجل يا الله دو أفضل الناس جي الرج على النما ما بين وراء رجل قربار ردو خنجيرو تقضي على يديه الناس حاجة نما قرتي حركسات حاجة النما فرمت نما سنتو الرج على نما جاما جت تقول إحدى أخوات دائما أبريتين تكا أكينيت أتمنى أن أساعد الغير نما برا غرغارو دان حواجت واقضي حوائج ومهاجا ساني سن جي سوفي واني سان هاجما سن قوتو في انفلا لأن هذا العمل دلقانتني يريحني أفور نبافة جيسة ويسعدني نقمة جيسة ويبعد عني الأمراض النفسية ركوبة لبون نفسي لأن الراخو جيسة جتبو ولكن أصدم بردات الفعل البعض وروتو سلاقس إنما غرغارو انفلا والنهدون أجاب سيسو قرين نما أوقاتي تولتي أولتي حمتو ستيادو سنتو هدو سنتو نريفة جيسا جتبو أن تنتظر قل يوخاو قرتي بردات الفعل البعض أما اللي قرين نما ناجاب سيسا جتي موسيو أن تنتظر كلمة الشكر قلتو مجتو نمر رأيقت جتي قلتو مجاني ورّ قلت نمر رأيقتو خنا ناجاب سيسا جتي من أهدم تقوساني را ولا تجدها قلتا قالتو من مسين جو نغرتويت هنجرو جچو نم قالتو مسين جو انكت كار تنا غرين نما خاي وادلغي قالت انا من راي گتو خنا نا جاب سي سايت علم نما خنا قالت راركچو نجبات ربي نسان اومي نيا جي سي او با سي فيا غني في واو دغني فو قالت راركچا انجرو جچو طيب طيب ولا تجد ولكن لا على لا بد قالت ركتو سركچو باتوس حفيز سنجرو أن فعل الخير خيري هذا لينو ربي جج فقد لأننا نقتدي بنبينا صلى الله عليه وسلم نتي رسولتي لأن يجل ديمنا رسول دوخ ويجب علينا واجبا نرتجرو أن ننتظر أجور الآخرة أجري آخرتي يجتون واجبا نرتي ربي الرسول يجلني وان دلينو هذا لينو يا. قال مجاهد كجيب مجاهد جا صحبت ابن عمر في السفر عبد الله بن عمرين إملتو غيستي وجنسا إملتو ديمج إملان ديمج بو نين صاحبه وايلان سافته إملتو غيستي يا دوا ليخدمه نين خدم جيتين عبد الله أنا خدمتين إلمي رابر الدجيتين إلا أنو نما ندورة غرتي صحابة لنيني خدمتين إلمي سرافر الدا أجرير كالدجيتين جل ديمج بو إملتو وجي ديمج ليخدمه فكان هو يخدمني النسان خدم جيتين جلديمي إسماتنا خدم السينية لا إله إلا الله أكنا تريبو أمني دور إفقا قبن جتولال أمني بونن قبن أمني كنا تريبو أكثر هدو إسان نخدم جيبو فساعد الناس دوانا مغرقار وقدي هوايجن حاجة ساني فرمات رقونا ما باس برد عبدو چنكينا ما رايخ وانسي دن ديسي سي ربين أجري رب الرايق قدو إسان الرانيقتين لا تسعى نمن قرقارين قرقارو فين ديمين مالف لكلمة الشكر من الناس نما قلتان الرأيق قدتي إف الله فاسسين قلتان من رأيق قدتو فين سوصوين ومثل ما قال أكي جانتي إفعل الخير أكما مسافكي قداني جان إفعل الخير خيري دلقي ورمي في البحر بحر التدربي كما جان سنتي بحر روان التدرب مفوري قطاني مري خير يقال لي تبهرت دربي برقتي عكستي جنجتون مالف فهنيا وي واتولي في لمن ادخل السرور على قلب المؤمن نما مؤمن الرت جمتشو قلنا كوزي هوندا نما نمن الرا جمت نما نمن دعاي غرف ابو نما سر ربي سناغول نما سنتهي يا نما طفل يتيما جول يتيمات كوت هاتاتو كان او شخصا كبيرا يوخانا ما قداها تو نمو ما قمت جيسي قمت شورتي قلنك جت جعنبو مالف او شيخا كبيرا يوخا دولة جديم وندن دين دولة جميلة سدي إلا نوخان أولينا دابتشا ديموها تو غرغار سغوليف او امراتين ارملا يوخا دبرتي جارس الرادوي يتيما يتشو جايل ماان قبض يرملا جانين خوباتا قلتو جتشو الله ارملا وقاجن دبرتي جارس الرادوي هدونا من التنديارتو نمني غرغارو هنجر اسي عمرين فاديم تي خيسافو تجولل لني فونا جاني جلا اورياني اوغا قلم الليك قباتي تانا مو هدو نمني لا لجتشو تانا
ati ugga gargaarsa gootee fi bira dhaabbatte isii jaarsi dur isii gargaaru biraa hote yaa allah ajire kaate harkattu si galtee duwa yaalma namaa obboleysa kiyya ifaal min afaal ilkhayr hammad yemtu khayruma dalag bakka daleeddu khayri dalag bakka galtu khayri dalag facebook arra khayri dalag qara waasaabi khayri dalag watasiil umuuru nnaas amriina marra laafisaadeem yeroo hundaawu ummatarra laafisaadeem dubbiina marra jabeeysaan deemin قال صلى الله عليه وسلم ارغم ربي كان جان يرو مال جان من سر مؤمنا نمني غمچيس فقد سرني دغانا غمچيس جان الله اكبر مؤمنا ميك قلبي چاب ساير تبو الله ميك قلبي چاب ساير ربو نما اه ميك تفتي قلبي چاب ساير ابو بر هدو جرا دغي فتي مسجيت تيرغي دغي فتي لا فلا daggeeffatee fitee barsanuu lafa laala yaa allah hangam ta qalbii nama cabsaa jira bar waan takka silaasii deebisee illee wayya bar namni kun ilaalu malee hara meeqaan qalbii nama cabsaa jirta aboo obboleessa kayyo obboleettii diyamee nama kana laal aboo subhaanallah rasuulli duwa maal jee sallallahu alayhi wasallam man sarra namni moomina gammachiise faqad sarranii dhugaana gammachiise jee rasuulaa jee sallallahu alayhi wasallam moomina tokko gammachiifnaan رسول غمچيفت صلى الله عليه وسلم سر غمچيچو ومن سرني نمن غمچيس رسول اجابر صلى الله عليه وسلم فقد سر الله دغ ربي غمچيس يبو نمن غمچيس دغ ربي غمچيس يا فعل العاقل هيون اوغيسنا ما هيچي ايستين على قضاء الحاجه حاجانا ما ركتانا ما وركونا ما بردا بچو غيست لبوساتينا غرغار صفاتو نم مسلما برها دابتوي nama garte if guddisuu qofa jalan deemin nama muslimaa guddisi bira dhaabbadhu yaabo muslima jala deemi haajaa isaanii bira dhaabbadhu rakkoo isaanii irraa hiikii jan fa ayyuhumaa khayru lak mee kamtu siirra caala muslima gargaartee haajaa isaanii gargaartee duwa hariiroon siif isaan jidduu jabaattee ajirii dachaa rabbi biraa harkachuu siirra caala moo muslima gargaaruu dhabuu siirra caala tummaan laaladhu jechuu مالف نمدوا يا بليسريا او بليتيديا اذا سعيت في قضاء حاجه المسلم يوم مسلم غرغارو دافتتا في اتيغوتي ربي نسي غرغارو فتتا في غدا اجل قناه سيرجالا اتي نما غرغار ربي نسي غرغارا اجل طيب يحصل الترابط غرتين امني حريرون ديغا مسلمه جدو تني جبات نمني غاول توفيديسي او غاول والغرغارو ايغله oggaa walii rifachuu eegale furmaata waa hedduutu dhufa hariiroo obbolummaat dhufa hariiroo firummaat dhufa wal jabeeffachuu dhufa tokkummaatu dhufa jan jaalalaat dhufa guddaan xiqqaa kabajuu eegala xiqqaan guddaa kabajuu eegala wal jaalachuu dheertii wal tuffiin dhabamteeti dureeysinis miskiinaa rifatee namni hundi wal deeggarsa godhee ka dargaggeeysaatiis kaanis hundi dhiiraaf dubartiinis namuu amma dandee wal bira dhaabbata خناتو رفجتو اوبليس غيا اوبليت ديا يوني في غرتي اوبليس غي غرغارو اوبليس غرغارو اوبليتي غرغارو فيتي دول بوتي تانا درو دغات هيمي نما غرغارو توغا سنتي وهما فجا فتمرتني لبوتي تانا تيمي وهما فجا فتمرت نمني نما غرغارو اجيرينسا ربي برايس اركمارا نما برايس نونغو جان سيغالدي نما برايس نونغويت ربي برايس هنون قويت نياتي ربي فتولتي دي قرس قولي أبلي سبرا دابدو أبلي تبرا أبلي تبرا دابدو جن طيب قال الله تعالى فاستبقوا الخيرات خيري خيس والدرقمو أجج ربين خيري خيس والدرقمو أجج قال الداراني كجي أني لأدو القمة اللقمة في فمي أخي نياتا أفان أبلي سغيا خايتين فأجد طعمها في فمي nyaata fuudheetiin afaan obboleessa kiyyaa kaayee mi'aa nyaata sanii afaan kiyya keessa nadhageemaa jee yaa allah boo ummanni kam takka wal jaalata akkana ture jechuun naaf eetarra feesbuuk irratti wal quufne wal jibbine ummanni nyaata afaan walii kaayeeti mi'aa kana inni nyaachutti hin jirre obboleessaan nyaachuu jira garuu mi'aan isatti dhageemti jechuun ummanni akkana ture jechuun fayyumkiinu waan ta'an juumina naari. ابدر رانقيا بهو تمالا وتدخل جنة سينون ركو تقوتك وبليس الراهيتي وبليتي الراهيتي
sababaa saniin jannatarraa rabbiin ibiddarraa najaasi baasee jannata si naquutu malaa jan. Duwa waan xiqqishuu ati gartee dantaatti hin goone takka taati gatiitti hin goote takkaatu ibiddarraa jannata si geeysa hin tuffatinii. La tahqiranna min almacruufi macruufa dalaydun tuffatinii khayriin tuffatinii dalagi faqtanim ilfursa yarootti fayyadadhu carraa keeti fayyadadhu qabla an yaqtanimaa gayrik osoo namni biraatti hin fayyadannetti atirraa bu'aa buufadhu. Obboleessa kiyya obboleetti tiyya tanaaf mee rakkataa bakka hundatti haa bira dhaabbannu rakkataa bakka hundatti haa bira dhaabbannu qabaannu haa gargaarnu dhabnu haa du'aa eegoonuufi si galtee haa wal qabannu wal tuffachuu haa dhiifnu haa wal jala deemnu isin hin jaati eegaa osoon hin deemnetti warra suudii keessa mana hidhaa jiru kana rabbii keessani booya salaata keessatti harka wal qabaa rabbi kadhadhaaf harka wal qabaati silaa naafeeti wanni naafeeti haasoo nu deemteeti biyya bul namticha biyya bulchu bira dheeti waan jennu yoo rabbummaan of eegeesse malee isallee rabbii rahmata keessa kaayee ummata kanaaf isaa akka ummata kana gartee dirmateefi aboo ummanni kun ayyee siyaasaafis waan baane rakkataa rakkatanii biyyarraa bahan jiyee lammii kana isallee nama simatu rabbi haa godhu nuti tanuma janna malee dubbiin teenya deemtee naafeeti namni nu beekee nun beekamsan qabnu namni nun beeku deemtee chidheetti jechuudhaafis hin taatu siigaltee rabbummaa naa geessu nuti du'aayuma haa goonuufi illaanuu rabbii waan dadhabeen qabu duraanuu isaanii isaa biyyarraa baase isaa bahara isaan dabarse isaa biyya tana keessa isaan jiraachise isaa tummallee mana hidhaasan isaan geesse akkuma isaan geessan rabbiin nageehan fayyaadhaan biyya isaanii deebisee riskiillee kanneefi fayyaallee kanneefi maatii isaaniitii wajjiin rabbiin isaan haa gammachiisu. Akkuma gartee rakkataa keenya qabiyya hunda keessatti hidhaa jiru Oromiyaa keessa hidhaa jiru haa ta'u qabiyyee mana haa ta'u qasuudii haa ta'u qabakka hundaatu rakkoo rabbiin biraa haa dhaabbatu rakkatuma islaama hundaa rabbi biraa haa dhaabbatu eegaa amaanaa rabbi du'aayiin dagatinaa obboleeyyan keessan obboleettii tiyya obboleettii kateetiituchi keessa hidhaa jira obboleessa kiyya obboleessa kikeetii hidhaa jira carraa arra rabbi sii kannee isallee kaayidhaa san geesse qaaliquma obboleeyyan keessanii du'aayii godhaa walii sin tuffatinaa walii sin jibbinaa rabbi yecha du'aayii walii godhaa obboleessan keessan saniif rifadhaadhaan isin hin jaati akkasii du'aayii haa goonu jabaannee rabbitti haraa halkaa ol qabnu rabbi nageehan nuuf haa baasu nageehan baasee rabbi nageehan isaan haa galchu rabbiin ammallee mootii suudii kanallee rabbi isaaniif haa laaffisu ee rabbi laaffisee fi manuma hidhaasan keessatti waan uffatanii fi waan afatanii fi nyaataa fi kadawaa fedhus san hundaanuu nama bira dhaabbatu rabbi isaan haa godhu eegaa nama isaanii dirmatu rabbi haa godhu mootii kanallee rabbi haa laaffisu qabiyya tanaatiis qabiyya teenyaatiis rabbi haa laaffisu lammii teenya tana bakka jiranitti rabbiin ol nu haa fuudhu rabbiin bira haa dhaabbatu tokkummaa rabbi nuuf haa kennu wal nyaachuu haa dhiifnu obboleeyyan qasheeqaa sheeqa nyaata yoo tokko jechi tokko tokko goone duru irraa dalaguu eegala aboo rabbi sodaadha bakka walirraa daleena jettanii dallansuu ifiif yaa akhi nama ol jaalatu du'aayin isaanii irraa ol fuudhamti nama ol jaalatu ka wal dhageu ka wal hin tuffanne du'aayilleen irraa ol fuudhamti feesbuuk irra wal baaxinu wal jala dalagu haasidummaa walin nyaatu ana abalurra beeka jechu aangoo walin dhaadachu maalii kuni aboo kana dhiifnee haa wal jaalannu tokkummaa haa jabeessinu naman tuffatin haati tuffattu kuni rabbi bira sadarkaa qabaachuu mala maalif beeytaati nama tokko ni tuffatta anaarra beeka ana maarra jettee laa wallaahi rabbi bira namni sun sadarkaa qabaachuu mala rabbi bira silaa sadarkaa qabaate namni kun mokkoramaan jiin mokkoraman malee fatanaan dabran alif laam mim hasiba annaasu an yutraku an yaqulu aamanna wahum laa yuftanuuna je rabbiin fatanaan fattanamu malee iimaanaa fi baaqaa fi callaan addan baatu tanaaf nama tuffachuu haariifnu rabbii qofaa beennaa karamakum indallaahi atkaakum ha isa sodaatu isa qofaa beeka hin tuffatin nama wal tuffachuu haadhiifnu bo waluma xiqqeessuu haadhiifnu sabaa sabaaf lammiif lammiif dawaadha jan waliif dawaa ta'a waliif dirmadha du'aayii walii godha akka beeytanii wal bira dhaabbadha rabbii warra gartee du'aayii irraa qeebale rabbiin waa godhuuti hedduu waan hordoftaniif galatooma hadha wallaahu ta'aalaa aalam wa sallallahu wa sallam ala nabiyyina muhammad wa ala aalihi wa sahbihi ajma'iin.